لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇدىن بۇرۇن چىسلا. 2021-يىل 1-ئاينىڭ 1-كۈنى. ئەندىكى ماۋزۇ، كەلگۈسىدىن ئۈمىد يوقمۇ؟ شى جىنپىڭ يېڭى يىل نۇتقى سۆزلىدى. تازا مادارى يوق. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 31-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2020-يىلنىڭ ئاخىرقى بىر كۈنىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ يېڭى يىل بېغىشلىمىسى ئېلان قىلدى. شۇ كۈنى سىياسىي كېڭەش ئۆتكۈزگەن يېڭى يىللىق چاي سۆھبىتىگە قاتناشتى ۋە سۆھبەت بايان قىلدى. دىققەت قىلىدىغان بىر تەرەپ شۇكى، بۇ ئىككى قېتىملىق مۇھىم نۇتقىدا رەئىس شى جىنپىڭ 2021-يىلىغا نەزەر تاشلاش دېگەن مەسىلىدە گەپ سۆزلەپ، مەسىلىدە گەپ سۆزلىرى قىسقىراپ كەتتى. مادار يېتىشمەي قالدى. كۆتۈرەڭگۈ روھ كەمچىل بولۇپ قالدى. ياكى مۇنداق ئېيتقاندا، 2021-يىل قانداق يىل بولىدىغانلىقىنى كۆپ ئەھۋالدا بىلەلمەي قالدى. بىلەلمەي قالدى بولغاي. شى جىنپىڭ ۋە كومپارتىيەنىڭ يۇقىرى قاتلىمى قاياقتىن كېلىپ، ئەمدى قاياققا كېتىشنىمۇ بىلەلمەي قالدى بولغاي. ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى ياڭ ۋېي مۇنداق تەھلىل قىلدى. بىر يىل بۇرۇن، يەنى 2019-يىل 12-ئاينىڭ 31-كۈنى شى جىنپىڭ يېڭى يىل تەبرىكنامىسىدە 2020-يىل نامايەندە خاراكتېرلىك ئەھمىيەتكە ئىگە بىر يىل بولىدۇ، دېگەن ئىدى. شۇ چاغدا شى جىنپىڭ 2020-يىلدا بۇنچىۋالا كۆپ شىددەتلىك دولقۇننىڭ يېتىپ كېلىشىنى مۆلچەرلىمىگەن، بولۇپمۇ ئەڭ ئاخىرىدا تەيشەن تېغىدەك بىر بېسىمنىڭ بېشىغا بېسىپ كېلىشىنى تېخىمۇ مۆلچەرلىمىگەن. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: 2020-يىل يۈز بەرگەن ئېگىز-پەسلىك جۇڭگو كومپارتىيە ھاكىمىيىتىنى ئېغىر ۋە قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىنىڭ ھوقۇق سالاھىيەتلىك ئورنىمۇ كىرىزىس ئىچىدە قالدى. ھەل قىلىشنىڭ ھېچقانداق بىر يولى بولمىدى. ئەلۋەتتە، تەبىئىي بىر ھال شۇكى، 2021-يىل توغرىسىدا تېخىمۇ بىر نېمە دېگىلى بولمايدۇ. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى بولۇپ تۇرغان شى جىنپىڭ تېخىمۇ دىققەت قىلىدىغان بىر تەرەپ قانداق خۇلاسىلاش مەسىلىسىدۇر. يەنى 2020-يىلدىكى توغرا-خاتانى قانداق خۇلاسىلاش مەسىلىسىدۇر. پەقەت توغرا قىلدۇق، خاتا قىلمىدۇق دەپ تەسۋىرلەشكە ئۇرۇنۇپ كۆرۈشكىمۇ بولىدۇ. لېكىن شى جىنپىڭ شۇنى بىلىدۇكى، 2020-يىل جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۆت تەرىپىدە مەرسىيە ناخشىسى ساداسى كۆتۈرۈلدى. ئۇ شى جىنپىڭنىڭ بۇنىڭ مەغلۇبىيىتىدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئۇ، يەنى شى جىنپىڭ بۇنىڭ مەغلۇبىيىتىدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. بۇ ئۇنىڭ ھوقۇقنى داۋاملاشتۇرۇشىغا بېرىپ تاقىلىدۇ. ھەمدە ئۇنىڭ بىخەتەرلىكىگىمۇ بېرىپ تاقىلىدۇ. دېمەك، تۆت تەرەپتىن ناخشا ساداسى كۆتۈرۈلدى، دېدى. ماقالىنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ مۆتىدىل بولۇشى، بۇ، ئەلۋەتتە، كومپارتىيە ھۆكۈمىتىنىڭ ئۈمىدىدۇر ۋە ئارزۇسىدۇر. لېكىن جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭ ئۈچۈن ئامېرىكىدىكى سايلامدىن ئۈمىد كۈتمەكتىن باشقا ھېچقانداق چارە يوق. ئامېرىكا خەلقىنىڭ جۇڭگونى بىلىشى، چۈشىنىشى نۆۋەتتە تېخىمۇ سەگەكلەشتى. بۈگۈنگە كەلگەندە كومپارتىيە شياڭگاڭدىن قولىنى بوشاتمىدى. تەيۋەننى قويۇپ بەرمىدى. جەنۇبىي دېڭىزدا ئاتتىن چۈشەلمىدى. جەنۇبىي دېڭىزدا تالاش-تارتىش ئۈزۈلمىدى. شەرقىي دېڭىزدا تالاش-تارتىش ئۈزۈلمىدى. جۇڭگو كومپارتىيىسى بىلەن بەش كۆزلەر ئىتتىپاقى ئوتتۇرىسىدا گادا پەيدا بولدى. بىر يول، بىر بەلباغنىڭ نۇر چەمبىرىكى نۇرىدىن قالدى. مەن ئەمدى قوشۇپ قوياي، مىشەگە ھەممىنى دەپتۇ، ئۇيغۇرىستان مۇستەملىكە توغرىسىدا بىر نېمە دېمەپتۇ. مەن قوشۇپ قوياي، ۋەتەنداش. ئوبزورچى ياڭ ۋېي ئەپەندى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شى جىنپىڭ ۋەھشىيلىكىدىن ۋاز كەچمىدى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ۋاز كەچمىدى. شۇڭا 2021-يىلى جۇڭگو كومپارتىيەسى دۇچ كېلىدىغان خەلقئارا مۇھىتنىڭ مۆتىدىل بولۇشىغا ھېچقانداق ئورۇن قالمىدى.